ائين چئي پيو نه ها. آء لب يو مکڻي آء لب يو هاء هاء منهنجي مکڻي اڙي دل ڇو ٿي لائين منهنجي مکڻي ديدار به ڪنداسين اهڙو ڏينهن ايندو اهڙو نصيب ٿيندو هڪ ٻئي کي آمهون سامهون سيم ٽو يو ڏسنداسين ها چري منهنجو توسان ايترو پيار آ جيئن موبل جو انجڻ سان موبائل جو چارجر سان، کٽ جو پائي سان ۽ ڊرائيور جو گاڏي سان، مستري جو مزور سان، منهنجي مکڻي سان ايڏو پيار آ، ايڏو پيار آ. پئسن جي تون ڳالهه ئي نه ڪر نه چري، ڪروڙن ۾ کيڏون ٿا، ڪروڙن ۾. پنج اٺ منهنجون پنهنجون گاڏيون آهن، ذاتيون پرسنل منهنجون آهن. منهنجا نوڪر جيڪي ڀاڄي وٺڻ وارو آ، انهي لاء گاڏي ڌار آ، جيڪو چونڪيدار آ، انهي لاء گاڏي ڌار آ. پئسي جي اسان وٽ ڪمي به ناهي. ڪروڙن سان کيڏون ٿا. توکي خبر آ ناشتي ۾ گهڻو خرچ آ اسان جو؟ 50 هزار. وڏو آ، 50 هزار ڪجهه ئي ناهي اسان کي. ڪڏهن ڪڏهن ٻه لک به ڪري ايندا آهيون ناشتي ۾ منجهند جو ٻه لک ٽي لک ايترو خرچ آهي منجهند جو کائڻ پيئڻ جو ان کان پوء رات جو ائين سمجھ پنج لک روپيا کائي ٿا وڃون پئسي جي تون ٽينشن نه ڪر جڏهن تون ملين نه ٻه ڪروڙ تو گفٽ ۾ ڏيندم ها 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 پوء ڳالهايو ڪهڙو با پاڻي کڻي وٺ ڙي ڪروڙن ۾ کيڏندو آ. ڇو کڻي آيا مون کي ڏا؟ ڇو کڻي آيا ڪروڙن ۾ جو کيڏندو آ اسان کي به کيڏرا نه ڪروڙن ۾. ڪروڙن ۾ مان ها. اسان ته گهر ۾ ڦورو صاحب بصرن سان ماني کائيندا آهيون. بصرن سان ماني کائيندا آهيون. توهان جو گهر ۾ ناشتو ئي 50 هزار جو ٿيندو آهي. ائين چئي پيو نه. قرآن تي ڪوڙ هڻان پيو مان ڊاڙ هڻان پيو. هاڻي بڪواس پنهنجي بند ڪر. گهر وارن ڏي فون ڪر. چوين ته پنج ڪروڙ هيڏي موڪلين نه ته ته توکي هتي سمجهين ٿو نه ٽشيون ٽشيون ٽشيون. ڦورو صاحب تون ڪروڙن جي ڳالهه ڪرين ته مون کي ڇهه مهينو هزار جو نوٽ نه ڏٺو ٻڌي هزار جو نوٽ نه ڏٺو. بڪواس بند ڪر ڙي پنهنجي. اتي چڱا ڀلا اچي اهي ئي ڳالهيون ڪندا آهن. اسان سڀ ڪجهه سمجهندا آهيون. اسان شڪل تي نه ويندا آهيون. اسان اهو سمجهندا آهيون ته توهان وٽ ڪيترو مال آهي. تون مون کي امير لڳين ٿو. جلدي ڪر فون ڪر عزت ساڻ پئسا گهراء. سليو ٽرڙا مان پوري ڳوٺ ۾ جيڪو آهي نه سليو پهريون نمبر مان آهيان. فون تي ڇا ڳالهائين پيو؟ ها اسان چريا آهيون. ڊاڙ هڻان پيو الا ڊاڙ تي عشق مان هلائيندو آهيان. هاڻي گهڻي ٽيلر بازي نه ڪر فون ڪري پئسا گهراء نه ته توکي خبر آهي ها ابا ڇا جي آ. ڪونهي پئسو ڙي اسان مڙئي ڊاڙ هڻي پيار پيا هلايون. موبائل کسيس ڙي پئسو صفا نه ٿي. رپيو به ناهي. صفا سڃو ٽرڙا. صفا سڃو ٽرڙي اها موبائل مان کي ڏيو مان اڄ قسط تي وٺي آيو آهيان پنجو ڏيندس. باقي اهو موبائل تي ڪنهن سان ڊاڙا هڻي پيو ته منهنجون گاڏيون چار پنج آهن منهنجو نوڪر هڪڙو جيڪو آهي ان جي عليحده گاڏي آهي ۽ چوڪيدار جي عليحده گاڏي اهو ڪنهن سان ڳالهائي پيو. مکڙي هئي منهنجي ان سان پيار ڪندو آهيان ڊاڙ هڻي جيڪو آهي ان سان پيار هلائيندو آهيان توکي خبر آهي اڄڪلهه پيار جيڪو آ پئسي جو آ الا مان تنهنجي لاء ڊاڙ هڻان پيو ڪروڙ اسان ڪڏهن ڇا هزار ئي نه ڏٺو آ. معنيٰ اهو پيار ڪرين پيو ان سان ڊاڙ هڻين پيو. ڇورا تو ڪهڙي اها کڻي آئين ڳالهه يار چي همراهه امير آ ڪروڙن سان ڳالهيون ڪري ٿو ٻئي ڀيري جاچ پڙتال ته صحيح ڪندو ڪر نه. مان ڪنن سان ٻڌيم. ڪنن سان ٻڌم هي ته ڊيڻا هڻي پيو ڏي پنهنجي يار کي ڊيڻا هڻي پيو سڃو ٽرڙ کڻي آ چڱو جو ڪنهن ڏٺو ڪونه ته ڳچي ۾ فلم پوي ها. چلو هاڻي ٽوپي ۽ جتي کڻو. ٽوپي هاڻي اهو جيڪو موڪرو مليو ان جو ڪجهه ته وصول ڪري رومال لاهيس. اڙي ڦورو او بکيا بنگالي او چپ ڪري ويهه ڙي. ٽوپي ڪاڏي. لاهيس اهي چمپل بمپل لاهيس. چمپل ٽٽل ٿي ٽاڪو هڻان ٿا تون هي قميص لاهه. ايڏو ظلم نه ڪر. اڙي لاهه قميص. بيستي آهي. بيستي جي ڪهڙي ڳالهه آ. ڪاٿو کڻي آيا آهيون اربون. لاهه لاهه لاهه. لاهه ائين ٿو اچي ئي منگهو مٿو وري ٽڪڻ وارو. پيئڻ توبه ڪئي وا. ڦول تي ڊاڙ هڻي عشق نه ڪرڻو. لاهيس لاهيس. ميري ته ڇهون مهينو آ نه دورائي آ دورائي جو. هي به لاهيس ڙي. اهو هجي گفٽ آ يار جي. بس ڪر. گفٽ آ يار جي. ٻيو. هاڻي عزت سان هليو وڃي ٿو. ڪيئن وڃان قميص ته ڏيو. هاڻي وڃي ٿو يا. توبه منهنجي ڙي توبه. ٻه منٽ. اهو لهندو ئي نه لاڪ ٿيل آ لاڪ ٿيل آ نه لهندو. ڇڏيس معاف ڪريس هل. توبه منهنجي ٻيهر دا توبه ڦول هل. سلام آ توکي. مان ٻڌيم ڪنن سان. ڪنن سان ٻڌوئي ته ڪو ماڻهو ته ڏس نه ڪو امير آ ڪو ڪيئن آ هو ويٺو آ يار کي ڊيڻا هڻندو ڪاٿو کڻي آيا آهيون. چلو وڃ هي هاڻي وڪڻي ٻڪڻي ڪجهه اڄوڪو جو گذارو ڪر پوء لا مالڪ آ.